ሰላም ግብራት ተኸታተልተይ ሎማ ዓንትኻ ደጊመ ተመሊሰኩም ኣለኹ ናይ ሎማ ዓንቲ ሕዝተና ከኣቱና ከመይ ጌርና ምስ ድንሽ ጌርና ጽባት ጌርና ጠቢስና ንበልዕ ነቶም ቱና ዘይፈቱ ቆልዑ ገለ ከመይ ጌርና ሓቢእና ጽቡቅ ጌርና ሰሪሕና ጥዕምቲ ዝኾነት ምሳሕ ንመገብ ወይ ንድራር ወይ ንምሳሕ ማለት እዩ ንዝኾነ ክትኮነና ትኽእል እያ እምበኣርከስ ቅድሚ ምጅማርኩም Please, itom subscribe day gabarkum subscribe gaborlay like share comment na gabarkum متبعكم أي فلين نبلكم أم بعد لينا نجارات كم ذات رواد لكم دنش 4 حبة دنش نخفل حلي سختيتين لكم ببدأ دلينا عقل مالتي ولكن كنسان خيرينا أبزي أخا حنت شجورتي تعدا بابريكا ها كم ذات رواد لهم كل عينت بخلت حبرك أي حن قطريان قريب لكم مالتي كل جزء أسبيزا بتدلنا نجار أسبيزا جرنا هنا نصرها ولا حنتي أبجزا ناس أتاد الله جرنا هنجبر الله نخلينا أنك أقول جزء كم دلنا مالتي أنا حجنا يصدرنا فاميلي سلد سرح لهم 4 دنيش تدقيم لهم ندحر واحد دبالكم كينكم كل التخت قبروا تخلوا بزحات تخنكم كتب زحوا تخلوا كل جزء حسابات مبسط زي كوينو اتعاقنات كم تدلينا جيرنا جميتنا هنقبرن خيلينا مالتي زي حساب زي قال قلعو ديبل علو خمس نايتونا عسى قلت انا سلازلو ايبل عني مولا عسى فرش قال سلازي كم زجرنا حابينا كم دي الرأي جرنا حابينا بتنستاتهم الفوت وجرنا نحرهمناهم بزح طعمي يدلوا كلها طعمي أدلات زاد صار حدا لخنا يلوم عنتما كم زبالكم عساتات كبال أخلو كم زتونا وين عسا فرش قاله ما بزحتهم كم دريا أنا مالتي بزحي والعركان يمسقاب زلهم دوا سلازي كم زجرنا حابينا نهوا مالتي حجي كم ستري واتناهم شجرتي متيرة ودي يالهم كم زي أجرخا أبادي لاي نيشتي زيتي أنت بابيله خي بزح زيت مالتي نيشتي تبابيله سختي تيالخو نخالله والله مالتي زيتي عين بزحلو مخنياتنا يبعل سلدلو ولا تتنا نسوك سابز غلو والله يدماني نزين كأني كأسجيرة نورمال كم زناي شجرتي جرنا كن مطرئنا كل جزء كم زي اندحر قلعتها اليوم مناسي كم زين عبيت النوار عند خون حوس بحنسب تسرح كلها دخام كأي يغنسلكا عندنا نساتهم كلها بحنسا هنبلع كلنا ولا تومك بزي بلعو تقاتيت أميوم من سنة بلعو سلازني حابرا وخمزي إتات جرنا اندحر سارحنا حدا التدخام نايد دقلعو قالو مشالو نايتي تخسرح كتاي قبركا كلاي نجركا كمزي كل جزء بحنسة تقرب كاتبلع انت خنكات ناي فاميلي اي ابي خانيم تقازيت اميم دبلعو سلازي كمز جيرنا هيواتنا اغلدنا بلو حجي اسامر سلازي خوني صحيالو هارالو درو خي جمره برتي هارر سلازي قلطفيلنا خفت خشنه ناي حابر ناي كله ناي حاد فاميلي سارحنا كفت خشنه وصق نبل مالتي أبكشنا أو إنه على تحادة نسرح مخنيات بتعمي زاتك ما كذا رزي بتعمي أنا خطأ بس ما كي سرحة خل خاص حيل خارشش بلك يدخ مكة سلاز كم زجرنا أقل لعبيلنا هيوتنا تعبيلنا نمبر مالتيو كم ستري وادلهم من سما تركوا أنتن بابورن هاني لك عتاش قرتي مستقلوت لي أفتل علي جيران عنك عني نقرب دقايق ألواني بتعم تعميد عم مقر عنا دلوا مساحينا هنبلع نمساح ندرار كنقبرو نخلينا تقام دلوا يكونن ولا نباركي قالها نكيت كلنا ها كم سناك كي تأمينا حيزنايو باركون وعلى كلنا حيزنايو نخلينا تقام دلوا يكونن السان ماين قبرا بينا بتعمي أتتقب مخنياتو تدنش قالس لزلوا مالتي حجي دما نزن شغرت تصعداي كم ذات ريوان دلهم سقعتن بوربرن يدقلوا علي كم زي اجيره ادقق ابيلن خلن كم ذات ريوان دلهم جيره يمتر لهم مالتي كم زي ايرنا مسمترنين كان عين كاني لك افتا بعدي لكن
ክንገብሮ ኢና ማለት እዩ ከም ትሪእዎ ዘለኹም እንዳተቐለወለዩ ሓዊኻ ኣትሕት ነብሎ ከይሓረና ምክንያቱ ብዙሕ ሓሙት ኣቢልና ኣይነብስሎን ኢና ኖርማል ኢና ንገብሮ ሕጂ ነተን ሽጉርቲ ጻዕዳይ ከምዛ ትሪእዎ ዘለኹም ገይረየን ኣለኹ ንዕን ከዓኒ ቀስ ገይረ ኣወሃህድ ከብለኒ ከምዚኣ ጌርና ኣወሃህድ ዳቢልና ንእሽተይ ጨው ንእሽተይ ካ በርበረ ጸሊም ገብረልየ ቀመማት ደለና እንተታ ጨውሞ ዘይቲ ተርፍያ መመቀር ማለት እዚኣ ኸ እዛ ናይ ቻይና በርበረ ብጣዕሚ እየ ዝፈትዋ ኣነ ከም ጻዕዳ ማዕዳ ክሰርሕ ከለኹ ቁርብ ንማለቱ ከምዚ ቅዱብ ተብለካ ንማለቱ ከምዚ ምርር ድበላ ዓይነት ትኾነልካ ስለዚ ብጣዕሚ ጽብቕቲ እያ ትፈቱ ትኾንኩም ግበሩላ ተዘይኮይኑ ግን ደለና ቀመማት ኣብ ገዛና ጌርና ክንሰርሕ ንኽእል ኢና ማለት እዩ ኩሉ ግዜ ኣስቤዛ ይኹን ቀመም ይኹን ተሓሳባት ውስድ ኣቢልና ብደለና ኣብ ገዛና ጌርና ኢና ንሰርሕ ግዴታ ኣይኮነን ሕድ ዓይነት ኣስቤዛ ክህልወካ ማለት እዩ ስለዚ ከምዛ ትሪእዋ ዘለኹም ዳርጋ በሲላትለይ ተቐሊያትለይ ኣላ እተን ድንሸይ ከዓኒ ኣብሲለየን ቀሪፈኻ ከምዚኣ ገይረ በዝናይ መፋሕፍሒ ፍሕፍሕ ሓቢልና ክነድኩሞ ኢና ከምዚ ትሪእዎ ዘለኹም ጌርና ማለት እዩ ክቐርፎ ገለ ከለኹ ወላ ሓንቲ ኣገዳሲ ይኮነን ግዜ መውሰዲ ኢለ ወላ ሓንቲ ኣይቀዳሕክዎን ጥራይ ከምዚ ጌርና ተሓሳባት ምውሳድ ተዘይኮይኑ ማለት እዩ ከምዚኣ ገይረ ንኹለን ጽቡቕ ገይረ ፍሕፍሕ ሓቢለየን ኣለኹ ረእይዎ ሕጂ ኣብዛ ናይ መዳወሲተይ መጀመርታ 3 እንቋቑሖ ክገብረልየ ማለት እዩ 3 እንቋቑሖ ሴረ ክዳውሰ ስባር ከኣቲኒ ጥንቃቕ ንበል ስባር ከይኣትወና ብጣዕሚ ሄልዝ ዝኾነት ምቅርቲ ጥዕምቲ ተጽግበካ ብጣዕሚ ወላ ሓንቲ ክስታይ ዘየድልያ መወሰኽታ ዘየድልያ ብጣዕሚ ጥዕምቲ ኢና ክንሰርሕ ብእውነት ብዘይቀል ዓለም ሶብ ከምዚኣ ጌረ ነተን እንቋቑሖ ምስ ኣበልክዎን ንእሽተይ ጨውን ንእሽተይ ከዓኒ በርበረ ጸሊም ገይረ ከዳውሰ ማለት እዩ ከሕብረኒ ከወቕዐኒ ንዕን ከምዛ ትሪእዋ ዘለኹም ጌርና ንዕን ከዓኒ ኣሕብር ነብለን ማለት እዩ ከምዛ ኢለን ሓቢረና ለያልዋ ከምዛ ትሪእዋ ዘለኹም ማለት እዩ ጽቡቕ ጌርና ነወሃህዶ ከምዚኣ ጌረን ምስ ተወሃሃዳለይ ከዓ ናይ ዕፉን ሓርጭ ንእሽተይ ገይረሉ ማለት እዩ ዕፉን ብጣዕሚ ጽቡቕ ካፊኖ ሓርጭ ዕፉን ከምዚ ጌርና ወይ ናይ ኦትስ ጥሒና ከዓ ክንገብረሉ ንኽእል ኢና ደለና ጥዕና ዘለዎ ጥራይ ይኹን ከምዚኣ ጌረ ንእሽተይ ካፍታ ናይ ዕፉን ሓርጭ ምስ ገበርኩሉ ንዕንካ ጽቡቕ ገይረ ኣወሃሂደዮ ማለት እዩ ብድሕሪኡ ከምዚ ትሪእዎ ዘለኹም እተን ድፋሕፋሕክዎን ድንሽ ከምዚኣ ገይረ ኣወሃህድ የብሎ ኣለኹ ከምዚኣ ጌርና ጽቡቕ ጌርና ኣወሃህድ መሰበልናየን ነዚአን ድማኒ ብድሕሪ ከዓኒ እዚ ክስታይ ክንገብረሉ ኢና እዚ ቱና ድማ ከምዚኣ ጌርና ንዕኡ ድማኒ ኣወሃህድ ነብሎ ኣብዚኣ ሕብእ ከነብለን ኢና ሕጂታ ምስጢር ቀንዲ ብዚኣ ደላ በቲ ድንሽ በቲ ካልእ ኣስቤዛታት ጽቡቕ ገይሩ ምስ ተዳወሰ ምስ ተሓበአ ድሕሪኡ እቶም ቆልዑ ኣይሪእዎን እዮም ኣነ ሕጂ ኣለው ደይበልዑ ሓደ ቆልዓ ኣለኒ ዘይበልዕ ከምዚ ኢታት ከምዚ ገይረ ሓቢእ ክሰርሖ ከለኹ ግን ስለ ደይሪኦ ሲኢሉ ይድበልዖ እንታይ ደኣ ቆልዑ ተልዮም እንዳተጣበብካ ኢኻ ትነብር ሕጂ ከምዛ ትሪእዋ ዘለኹም ነዚአን ትናይ ድማኒ ጽቡቕ ገይረ ምስተን ድንሸይ ኣወሃህድ ኣቢለየን ኣለኹም ሕጂ እተን ኣስቤዛ ዝቐለኽዎን ከዓኒ ኣፍታ ልዕሊአን ገይረ ንዕን ከዓ ከወሃህደኒ ከምዚያ ጌርና ቀስ ጌርና ግልብጥ ኣቢልና ኣወሃህድ ነብሎ ማለት እዩ رأيوا ولا تحبروا بتعمي صبوا دخون بتعمي كلها تعنا دلتها مقبيانا لو ما عند خمسات ريواد لهم
جزيخ ولا حنتي أديت وصدلك بقى خاب 15 دقائق قال ولا حنت يتوسدني هندو خمان يتوسدني بفلاي تدنش اللي حربسيلو ولا حنت جزي وسدني أو هاهد مبالي اتحملت دماني بزح عينو بسلانينا نورمال كم زي قلو مش الله أتصبي قدي بس نورمال إننا نقبره مخنياتو بحنس أهن طبس سلازخنا كم زي عيلان توها هيدان علي الواتري واللهم صبق غير توها هيد اللي حج نيشتي ليمين نيشتي مالتي من انت قربتج أنا خمت خي قبر كيفوت ويله نيشتي ليمين توابي لله مالتي شو صبق غيرنا خمت غيرنا أو هاد نبله ليمين كل جزء نيج أنا متفق بحر سلزلو بخمي ليمين غيرله كم زي أجرنا نتن ليمين مس قبرنا عندما صبق غيرنا خمت غيرنا أو هاد نبله مالتي كم زي لتصبق غير توها هيد اللي يالله حج أبادي لاي نيشتي زيت تبابي لله كي حزالي مالتي خمستري ودلهم كم زجيرة مسرسنا اللي كأني نني اشتي كم زي عينة جيرة سنكت قبلها مالتي كاسيلنا تنقلنا مخنياتو بزح ستاي فينو جلس لزي بلو كم زفركش نخيب لاني تنقلنا بلو ويدمانا اشتي حانت مانكا فينو خاهم قبرو لنخيل همز سري لو تصبق غير حزوم انتي تزي كوينو ها اقداسي كونان راي تنقا غيو ددليو تنقا إلكا غسيلكا خطبسلو تخلي خاوان حانت تساقام دلو يكونان كم زي عجرنا نخلن ببني اشتي مالتي سقعتا بادي لا تأخلنا كم زندا قبرنا كنت أبسينا راي وتهاوي خاماني تصبي عن خيدا رأت كلها قلبي تقع قرب كم زي قرصي لهاني قن أما ليس سلا تصبي عادي دا رأت ألا جيبها مالتي تأقام دلو يكونن حاوها كي حرلنا قس جرنا نبلا نتحطه حنسب مسرسنة قس جرنا أتحت نبلا تحاوي كم زاتري واد لهم قس جير اندار أخو إيدي كيف لهم مالتيو أبسيليا بدهريهم نايكشنا سوفتي بيبر نايكشنا جيرة يوتصال لهم مالتيو تعمك نقرأكم هيك بؤنة نسلا زارة بعدكم بليس زاريكم فتنوا بتعمي طعم بتعمي لتقبكا እንደገና ሀጥዕና ደለዋ መግቢያ እዚያ ወላ ሓንቲ ሕዋሴ ብላ ገሌ ብላ ከምዛ ድራኹማ ማለት እዩ ኩሉ ናይ ጥዕና እዩ ወላ ሓንቲ ስለዚ ከምዚያ ጌርና ሕፅር ዝበለ ቀሊል ምስ ደቅና ከምዚ ጌርና ንመገብ ማለት እዩ ሕጂ ከምዚ ትሪእዎ ዘለኹም ነተን ድወፃለይ መሰበኩ ቀስ ጌረ መሊሰልክ ከምተን ቀዳሞት ቀስ እንዳገበርኩ ይገብረለኹ ማለት እዩ أتحت تابلنا ندرك قري وازي حج سلازدارقت لي أي تقرارستن أتحت تابلنا على جيرنا نتي كستا كم زبس لنا كم دارك لنا مالتي دحر داري أنا خت قلبو تأخر لخان خطوط أي شجرة كاني كم زي جيرها مس بسلالي كان دقنا أو تعبي لين مالتي نتنز بسلا حجي خالك عخم أن مالتي تراي حاوت انك نبل كم زي جيرناها بتامان كان قس جيرنا تغط نبلا ونحنتي كستاي زبلو يكونن قالي كا أنا خاخ قبري خسر حين دابلت تربشن لا بزت أسون لا زيت سلازخنا جن فريحية خي نترا قلب علي تنقل أسكيره قبر سلاز دلخ عبية مالتي بركم زخال عينت ما قبتها تخين قد أقام يبلون مسانا خسر حي خلان دقنا بس فيديو جلس سلاز قبر دلخو كيت ندن جلس سلاز فرحخو أي نلما عن تقدف النيلة يا مالتي سألت أيات بريسات طويلة ترينا لاجن بس قوني كهنا أنا خندابلت طويلة ترينا لا أبيا مالتي خمس بالكم حج كم ستري ودلهم كم زي عيلن بس يلن علي كلن أبي سين الله دارجا خلوك عير أخو من تجزي خي حزكم إله
ሕጂ ከምዚ ኣገረኒ እሽተይ ሰላጣኻ መባልዕቲ ዝኸውን ይገብረሉ ኣለኹ ተዘይኮይኑ ዋላ ሓንቲ ፀገም የብሉን ኣየድልዮን እዩ እንተደሊና ግን ንገብረሉ ማለት እዩ እቲ ከምዚ ሒዝናዮ ክንወፅእ እንድሕር ኮይና ንትምህርቲ ወይ ንፓርክ ወይ ገለ ዋላ ሓንቲ ሰላጣ ገለ ኣየድልዮን ኣብኡ ከሎ ክንበልዖ ኣብኡ ከለኻስ ክብላዕ ዝከኣል ነገር እዩ ማለት እዩ ኮሸም ኮሸም እንዳበለ ይብላዕ ብጣዕሚ ጥዑም እዩ ማለት እዩ ተዘይኮይኑ ገዛ ተኮይኑኻ ከምዚ ጌርና ንእሽተይ ሰላጣ ጌርናኻ ክንቆርቦ ንኽእል ኢና ማለት እዩ ከምዚ ትሪእዎ ዘለኹም ንእሽተይ ሰላጣ ኮሚደረ ኣቮካዶ ጌረ ኖርማል ማለት ሲምፕል ከምዚ ገይረ መቲራ ክቆርቦ እያ ማለት እዩ ንእሽተይ ገይረላ ደለኹ ከምዚ ትሪእዎ ዘለኹም ንእሽተይ ኣቮካዶ ከምዚ ጌርና ኣቮካዶ ተልይዎ ንሰላጣ ሞሪ ዘጥዕሞ እንተዘይብልናኻ ፀገም የብሉን ስለዚ ፀናሐኒ ኣነ ተጠቂመ እንተዘይብለይ ግን ኣብኡ ከለኹ ይገብረ ዋላ ሓንቲ ፀገም ዘለዎስ ኣይኮነን ማለት እዩ ኩሉ ግዜ እዛ ሓሳብ ናተይ ኣይትረስዕዋ በደለና ክሽነና ጌርና ንስራሕ ግድን ኣይኮነን ኩሉ ነገር ክህሉ ገዛ ተሓደ ክህሉ ከሎ እቲ ሓደ ይውዳእ እቲ ሓደ ከምኡ እንዳበለ ከምኡ ሂወት ኣብ ኩሉ ሰብ ኣብ ኩሉ ገዛ ከዓ ከምኡ እዩ ስለዚ ከምኡ ጌርና ብዘለና ጌርና ጥራይ ሕጉስ ሂወት ከመይ ጌርካ ሂወትካ እንጆይ ትገብሮ ክንሓስብ ኣለና ምክንያቱም ሙሉእ ነገር ካየለና ኣብዛ ዓለም ነቲ ንዓይ ደለኒ ነቲ ሓደ የብሎን ነቲ ሓደ ደለዎ ንዓይ ኣለኒ ማለት እዩ ስለዚ ከከም ክስታይና ጌርና ተመስገን እንዳበልና ነንበር ማለት እዩ ሕጂ ከምዚ ትሪእዎ ዘለኹም ጨውን በርበረ ፀሊም ንእሽተይ ዘይቲ ንእሽተይ ድማ ዘይቲ ከዓ ዝያዳ ደላታ መሲለ ንስ ፅንቅቕ ኢላ ተወዲኣት ንሰኪ ንእሽተይ ኣላህና ካልእ ወሲኸላ ማለት እዩ ንእሽተይ ከዓ ለሚን ጌርና ከምዚኣ ጌርና ንገብራ ማለት እዩ ለሚን ከዓ ፅቡቕ ወይ ኣቸቶ ከዓ ኣይንረስዕ ምስ ሰላጣ ማለት እዩ ሶ ከምዚኣ ጌርና ኣወሃህድ ዳቢልና ናብ መቐራብኣ ማለት እዩ ከምዚ ትሪእዎ ዘለኹም ትወሃህድ ኣቢላ ትለያላ ሕጂ ከምዚ ገይረ ቀሪበዮ ኣለኹ እቲ ዝኣኽለኒ ዝበልክዎ 2-3 ገይረ ኣቢያተይ ቀሪበዮ ኣለኹ ሕጂ በዛ ጎና ከዓኒ ካብተን ዝመተርክዎን ሰላጣ ማለት እዩ ንእሽተይ ገይረሉ ማለት እዩ ከምዚኣ ጌርና ንእሽተይ ሰላጣ ጌርና በዛ ጎና ከዓ ንእሽተይ ከችብን ንእሽተይ ማይኖስን ጌርና ንقرቦ ማለት እዩ ብጣዕሚ ብጣዕሚ ጥዑም ምቁር ምሳሕ ብጣዕሚ ኣነ ብዘይ ቀል ዓለም ብጣዕሚ ብጣዕሚ በቃ ጥዑም በሊዕኻ ዘይትፀግቦ በቃ እንደ ኣነ ከምዚ ክገልፀልኩም ከለኹስ ጥራይ ሰሪሕኩም ፈትንዎ ድብለኩም ስፔሻሊ እዚኣ ናይ ቱና ድማ ብጣዕሚ እያ ጥዕምቲ ከምዚኣ ጌርኩም ሰሪሕኩም ፈትንዋ ፕሊስ ምስ ሰላጣ ገለ ኣብ ገዛ ተኮይንኻ ሞር የጥዕሞ ማለት እዩ ጥዑይ ገይሩ የብልዓካ ሰላጣ ክንሸውሃትካ ሃፍትልካ እዩ ስለዚ ከምዚኣ ጌርና ንብላዕ ማለት እዩ ንቐደም በሉ ኣይሆፕ ፈቲኹማ ክትኮኑ ከዓ ተስፋ ገብር ንቐደም ዳበልኪ ክቡራት ተኸታተልተይ ስለኩሉ ትገብሩለይ ምትባዕኹም ብጣዕሚ ብጣዕሚ ብልበየ ዘመስግነኩም ደጊመ ምትባዕኹም ኣይፈለየኒ ላይክ ሳብስክራይብ ሸር ኮመንት እንዳገበርኩም ድኾነ ሃናፅ ርእይቶ ነቕፌታ ኣብ ኮመንት ክትፅሕፍለይ ትኽእሉ ኢኹም ምክንያቱ እንዳተኣራረምና ክንከይድ ስለ ዘለና ዝኾነ ዘግደልክዎ ነገራት ወይ ክገብሮ ዘለኒ ኣብ ቦታ ኮመንት ክትፅሕፍለይ ትኽእሉ ኢኹም እሞ ንሎማዓንቲ ኣብዚኣ ክገድፈኩም እየ ፕሊስ ግን እቶም ሳብስክራይብ ከይገበርኩም ትሪእዎ ዘለኹም ሳብስክራይብ ግበሩ እቶም ዝገበርኩም ለይ ከዓ ከም ቀደምኩም ምትባዕኹም ኣይፈለየኒ ከተተባብዑን ከለኹም በታ ላይክ ኢኹም ምትባዕኹም ትገልጽለይ ክብራት ተኸታተልተይ ስለኩሉ ነገር